قنينا خبرت حابتي مسكرم بتاعم زكون أرستي خمريسكي مو خبرات جزانا كمتي تري وزلخهم دكتور جبري أورحي نامس أنا زحبرة سبزي كانت أحزقل هزمن هاجر نكترن زقل ሕብረተሰብና ኣብ ከመይ ደረጃታት ኣሎ ደንበ ተቃውሞ ኣብ ከመይ ደረጃ ኣሎ ስርዓት እዚ በፂሕዎ ዘሎ ደረጃታት ኮታ ብሓፈሽኡ እዚ ሕብረተሰብ እዚ ካብ ዘለዎ ንምልቃቅ ዝከኣሎ ዘበለ ዝገብር ዘሎ ሓደ ካብቶም ንምክሓሎም ምሁራትና ጥራሕ ዘይኮነ ሓርበኛ እውን እዩ ናልባሽ ኣብ ታሪኹ ቅድሚ ሕጂ ከም ዝገለጾ كنساب كندي مسجدل سجيرو مونت مسجدلتي أوشت مسجدل تقوينو دوم صعونة تبي كساب حجي ون نهاجر درجة قال سترح زي كونه والحبرة تساب كنا حلو زغ الدرجة نتناتو حيز وزلو ورسولو زغ تقولتات انت أهلي خوين حاسوان بنبال دركب كبر حاونا ويانا دكتور جبري بتعمي أنا كابتوم زود نقوخا أنا تمتاشم زي كونس تجبر زل خا قليل لا يكونن كله تخما خا عقم زلوا يكون عقم زي يقولوا كم زناتي عقمنا كنبركت قربات نيرنا أنت نخون زي حبرة السبزي شجرو كفتح أوش حتصير جزء كم تي حزب سميرو تمالي حد والتا خوينو صلاة بسدد حجون نجي داغماي كتجبرو يدل سلزلو نجس عرنات كا كالوتون كسعبو انا زتابع از تجبرو زلخا ورحي معلتا وخيرو لزخ المنجدتات نخفطر انت خوين خا حبرتسب زي نجي تجبرو زلخم غسباس كقبل خلالو بزعبينا زي كما استي علنا كنزاربو لصنحنا مكنياتو درجه نقحت ناسي ابيناي يدركبنا حد حبرتسب ملكي درجه نقحت كنتا يمثل لنا هنا كنزارب صنحنا استفال عليه مجلسات كوهات صنيح نير سلازي نزيت قبل زول خاكوس باس كالوتون كسعبوه نات لابخو كابتوم زد نقكا سبيحامو زلكا هاجراوي حمام كا قصلو ناكال كوارارس كم زلوون بتسعر انا زلابو بس ترفه انكو عاد حن مصاخا اب هيوتكا ملو عنا ناي صراحه عوت كاي منيلكا بسرفه جن كم تقول جزء ني كبر قاشانا جرنا نقبل جزانا كبر دكتور ون مقبلي عمبابا هابولي عمبابا خيا وحدكم هابولي مو نابتي مجلسنا هنكيت اللهم جهم جزانا سمعوا اللهم جهم زي بلدكوا دكتور ون نخجلت تداليلمو عمبابا هيكم تقبله اوكي قنيلنا بعد دكتور منالاش حدش يقولوا الناس لو يقولوا انت زي كوينو اول حوار حيت اللي هاجنا حصرا بيلكا دكتور ملالي يقبر في اللاي جن انت كتجلس عم دلو مسلكا دكتور اتي اب علم بقاني مالت اب تماريخ كان كلها زمصاخا ينطبي حدا اب تعتي مروخ ويا تعتي كم عينه هيوت كله كم صوز نطبي ناي بحكي اسكب زعبا ذا غداي زي اقدم بيل كان تاشون غور دكتور انت تا نطبي كل حبرتسب متابعنا زمن اشون متابع كونهم نزل راتبنا يزلنا عدلنا تمرتسي عو تقيمومون قود سلازلو ومتمسيات كتابع زغليمو كما ازي احترا بيل كاو خلخا تاشون غور دكتور بترفنا اخات غزي يغني لي تم جزا لي تسفغلو وديبكم كم زي مدلاوكم كمسكن يدلي نتي تساتفاي وين غزيهم او فيهم نزي استمروا كسمعوا مصاخم كمسكن يدلي معناتيو مجمريا اسمعي قبل مسكل حتى يونس قبل مريم يبحل حجي حبرات منግስት አሜሪካ ዝነብር ኣብ ቨርጂኒያ ቴክ ዝተባሃለ ዩኒቨርሲቲ ናይ ስነ ቁጠባ መምህር ማለት እዩ ብፖለቲካ ናይ ኤርትራ ኣብ ሰልፍ ዲሞክራሲ ኤርትራ ተወዲበ ዝሰርሕ
well كل ግዜ ስለ ዝመጽእ ከምዚ ተስፋ ኩሉ ዝበሎ ምናልባት ብዙሓት ትፈልጡ እንትኾኑ ማለት እዩ ምናልባት ነዚ ሕጂ እዚ ብበሎ ተስፋ ኩሉ ንዕኡ ንምምላስ ዝኣክል ብሰፊሑ ኣብ ኣሰና ሽዱሽተ ክፋል ዝሓዘ ብዛዕባ ናይ ታሪክ ህይወት ብሕልፊ ከዓ ብዛዕባ ዓለም በቃይን ዝምልከት ኣብኡ ተዘርዚሩ ኣሎ ማለት እዩ ኣሰና ከይድኩም ክትሰምዑ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብሰፊሑ ሽዱሽተ ሰዓት ዝወደአ እዩ በብደረጅኡ ማለት እዩ ስለዚ ኣብኡ ብዙሕ ኣይከይድን ግን ነዚ ሕቶ ንምምላስ ዝኣክል ጥራይ ኣብ ዓለም በቃይን ተባህለ ናይ ኢትዮጵያ ኣብ ግዜ ደርጊ ማለት እዩ ተኣሲረ ዝነበርኩሉ ግዜ ትምህርተይ ገይረ ማለት እዩ እሱ እዚ ብባዕልኻ ምምሃር ዝበሃል ባዕልሃና ቤት ትምህርቲ ኣዳሊና ነዊሕ ስለ ዝኾነ ታሪክ ኣሎ ብዝርዝሩ ስምዕዎ ዋላ ብዝገዛ ኣምፂኹም እውን ተስማዕኩሞ ሕማቕ ኣይኮነን ምክንያቱስ ካብ ተመክሮ እዚ መንእሰይ ብሕልፊ እቲ ኣብ ኣሰና ዝነበርኮ እውን ንመንእሰይ ኤርትራ ክመሃረሉ ብሕልፊ ኣብዚ ሰዓት እዚ ናብ ስደት ኣብ ዘምርሓሉ ብዙሕ ተጻብኦታት ኣብ ዝገጥመሉ ዘሎ ዝገጥሞ ብድሆ ንዕኡ ንኽሰግርን ንዕኡ ክብድህን መሃራይ ዝኾነ ተመክሮ ኣለዎ እሞኒ ምክፋሉሲ ፅቡቕ እዩ ብዝብል እዩ ተገይሩ እሞኒ ደጊምኩም ተስማዕኩሞ ከማን ሕማቕ ኣይኮነን ማለት እዩ ግን ሕፅር ብዝበለ መልክዕ እቲ ናይ 12 ማትሪክስ ዝበሃል ትፈልጥዎ ማለት እዩ ኣብ ቤት ማእሰርቲ ኣብ ዓለም በቃይሲ ታሽም ዋና ንባዕላስ ታሽም ማለት እንድያ ኣብ አንድ ሕራእቲ ኻስ መውፅእ የብላን ማለት እያ ማቃስ ማለት ሲ ከምኡ ማክሲመም ሴኩሪቲ ፕሪዝን ንብሎ ማለት እዩ ኮይነ ወሲደ ሕጂ ትጋባብ ዝነበረ ብድሆታት ትኻልእ ማለት እዩ ገዲፍካ 12 ዓይነት ትምህርቲ ወሲደ ብሓደ ግዜ ሕጂ ካብ 12 ዓይነት ትምህርቲ 13 ዓይነት ትምህርቲ ወሲደ ካብ 13 ዓይነት ትምህርቲ 11 ኤን 2 ቢን የምፅአ ማለት እዩ ተንቢ ከዓ ፍሬንችን ኣምሓርኛን ነይረን ማለት ትኻልእ ኩሉ ኤ ማለት እዩ ሕጂ እዚ ማለት ኣብ ታሪክ ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኤርትራውን ወሲካ ማለት እዩ ትሽዕ ግዜ ንመጀመርያ ግዜ ክንዲዚ ዓይነት ትምህርቲ ብሓደ ግዜ ዝወስድ እሞ ክንዲዚ ዓይነት ከምዚ ዓይነት ውፅኢት ከዓ ዘምፅእ ናይ መጀመርያ ግዜ ብቲ ታሪክ እቲ ሪከርድ ከዓኒ ቀዳማይ እዩ ክሳብ ሕጂ ከዓ ኣይተሰብረን ዘሎ ማለት እዩ ሕጂ እቲ ሽዑ ከምኡ ምስ ኮነ እቲ ናይ ዓለም በቃይ ሽም ተለዊጡ ዓለም በቃይ ናይ ንፉዓት ናይ ምሁራት ቦታ ምዃኑ እቲ ከባብን ብምልኡ ከም ዝፈልጦ ኮይኑ እዚ ሕጂ ንኤርትራዊ ብጣዕሚ ሓበን እዩ ነይሩ ማለት እዩ ዝሕብን እዩ ነይሩ ብትሽዕ ግዜ ዝሕብን ታሪክ ከዓ ሓደ ምሩኽ ኤርትራዊ ኣብ ቤት ማእሰርቲ ነብሱ ብነብሱ ባዕሉ ምሂሩ ምስ ማለስቲ ካብ ሙሉእ ኢትዮጵያ ቀዳማይ ምዃን ጥራይ ዘይኮነስ ቀዳማይ ሪከርድ ሞ ምዃኑ ንኤርትራዊ ዝሕብን ነይሩ ማለት እዩ ሽዑቲ ቤት ትምህርቲ ንባዕሉ ፍሉጥ ቤት ትምህርቲ ማለት ነቲ ሪዛልት ናብ ህዝቢ ሙሉእ ኣዲስ ኣበባ ፈሊጥዎ ብዙሕ ተኣይሹ ምስ ተተሓሓዘ ነይሩ ንዓና ግን ከም ሰባት ኣካል ናይቲ ንገብሮ ዝነበርና ቃልሲ ናይቲ ሓርነታዊ ቃልሲ ኣካል እዩ ነይሩ ንዓና መንነት ኤርትራዊ መንነት ኤርትራዊ ምሩኽ መንነት መግለፂ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ምናልባት ጥልቕ ብዝበለ ክትርድእዎ መታን ነቲ ቃለ መጠይቕ ማለት እንተሰማዕኩሞ ፅቡቕ እዩ ብዙሕ ተመክሮ ኩን ክቕሰሞ ይከኣል እዩ ማለት እዩ ስለዚ ከም ኤርትራውያን ምናልባት ኣብ ትምህርቲ ጥራይ ዘይኮነሲ እቲ ዝተገብሮ ኩነት ንባዕሉ ዝድገም ዘሎ ይመስል ምክንያቱ ኤርትራዊ መንእሰይ ንሕና ኣብ ግዜ ቃልሲ ዝነበረ ማለት እዩ ኩሉ ትምህርቲ ገዲፉ ናብ ሰውራ ተዓዊሹ ድሕሪኡ ዝገጠመ ኩሉ ብድሆታት ማለት እዚ ሕጂ ዘሎ መንእሰይ እውን ኩሉ ናብርኡ ገዲፉ ናብ ስደት ኣብ ዘምርሓሉ ኣብ ሓለፎ ከዓ ዝገጥሞ ዘሎ ብድሆ ኣብ ወፃእ ምስ ከደውን
ናይ ትምህርት ዕድል ባዕሉ ፈቲሹ ክመሃር ከም ዘለዎ መሃራ እዩ ብሓፂሩ ስለዚ ደጊምኩም ተሰማዕኩሞ ጽቡቕ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ምክንያቱ ነዊሕ ስለ ዝኾነ ኣብዚ ክውዳእ ዝኽእል ኣይኮነን ክንደግሞ እንተዘይኮይንና ማለት እዩ well ንሱ ኣክል መስለኒ ናብ ናይ ሎሚ ዛዕባ ይከኣቱ ከምቲ ኣብቲ ስክሪን ማለት ትሪእዎ ዘለኹም ናይ ሎሚ ዛዕባ መቐፀልታ ናይ ኣብ ዝሓለፈ ወርሒ ቅድሚ ወርሒ ዕለት 18 ለካቲት ኣብዚ መፅአ ዘስማዕኽዎ ወይ ከዓ ዝሃብክዎ ኣስተምህሮ ምስኡ ተኣሳሰረ እዩ ማለት እዩ መቐፀልታ ሽዑ ግዜ ሓፂሩን ዝተረፈ ሕጂ ክምልእ ምናልባት ሓፂር ክኸውን ከም ሓደ ነጥቢ ናይቲ ብኣቦን ዛረበሉ ዝነበርና ስለ ዝኾነ ዝክሩ እንድሕር ኮንኩም ኣብ 10 ሰዓት እዩ ነይሩ ዝሓለፈ እቲ ኣስተምህሮን ትሕቶን መልስን ነዊሕ ዝቐፀለ እዩ ንሱ እውን ኣብዚ ማስ ሚድያ ተዘርጊሑ ኣሎ ኣብ ስኒትና ኣሎ ኣብ ኣሰና ኣሎ እውን ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ደጊምኩም ማለት እዩ ኣብ ዝሓለፈ ግዜ እንታይ ኢና ኢልናሲ ኤርትራዊ ማለት ህዝቢ ኤርትራሲ ሕቶ መሪሕነት ኣይፈትሐን ክሳብ ሕጂ ቀደምን ሕጅን ሕቶ መሪሕነት ኣይፈትሐን እዩ ነይሩ ማለት እዩ ቀንዲ ትሕዝቶ ናይቲ ኣስተምህሮ ማለት እዩ ሕጂ መሪሕነት ክበሃል ብቑዕ መሪሕነት እንታይ ማለት እዩ ዝብል ርኢና ነርና ማለት እዩ ሕጂ ስለምንታይ እዩ ከምኡ ኮይኑ እሞ ስለምንታይ እዩ ሕቶ መሪሕነት ህዝቢ ኤርትራ ክፈትሕ ዘይከኣለ እንታይ እዩ ፀገም ዝብል ክንፍትሽ ኢና ፈቲና ማለት እዩ ሕጂ እቶም ምክንያታት 4 ምክንያታት ጠቒሸ ነረሺዑ ተቀዳማይ ምክንያት ዘይብቁዕ መሪሕነት ነው ኣብ ናይ ኤርትራ ፖለቲካ ተቀዳማይ ውሽጣዊ ዲሞክራሲ ዝብል ኣምር ርኢና ነርና ማለት እዩ ካልዓይ ነቐፈታን ምምሕዳርን ዝብል ርኢና ነርና ብሰፊሑ ማለት እዩ ሳልሳይ ግርጭታትን ኣፈታትሓን ዝብል ሰፊሕ ዝኾነ መግለፂ ተዋሂብዎ ነይሩ ማለት እዩ ተራብዓይቲ እንታይ እትብል ነይራ እምነትን ተኣማንነትን ትብል ያ ነይራ ጠቒሸያ ግን ግዜ ስለዝሓፀረ ገዲፈያ ማለት እዩ ስለዚ ሕጂ ናይ ብኹረት እምነት ተኣማንነትን ኣብ ደንበ ተቃውሞ ዝብል ኣርእስቲ እዩ ሕጂ ዝናይሎም ማዓንቲ ማለት እዩ ከም መቐፀልታ ናይቲ ዝሓለፈ ገርኩም ርዕዩ ስለዚ እንታይ እዩ እቲ ክዛረበሉ ደልየ ዘለኹ እቲ ቀንዲ ብሰንኪ ብኹረት እምነትን ተኣማንነትን ሕቶ መሪሕነት ብቑዕ መሪሕነት ኣብ ኤርትራ ክፍታሕ ኣይተኸኣለን ዝብል እዩ ብሕልፊ ሕጂ ኣብ ደንበ ፍትሒ ሓደ ካብቲ ሕጅና ዘሎ ኣሲሩና ዘሎ ጉዳይና ንኸይንገብር ኣሲሩና ዘሎ ጉዳይ ምዃኑ እየ ከርኢ ደልየ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ብቑዕ መሪሕነት ክንብል ከለና ምናልባት ንምድጋሙ ዝሓለፈ ግዜ መታን ክነተሓሕዞ ክንኣስሮ ማለት እዩ ብቑዕ መሪሕነት ነው ምኹኑይ ብዝኾነ መገድን ብዝጥርንፍ ኣገባብን ነው ንሰባት ብምፅላው ንረብሓ ሕብረተሰብ ነው ማዕከል ዝገበረ ንናይ ነዊሕ ሓባራዊ ረብሓ ዘገልግል ዓላማ ንምርዋይ ዝፅዕት መሪሕነት ማለት እዩ ሕጂ ተን ቀንዲ ጉዳይ ኣብዚአን ዘለዋ ቀንዲ ዓሰርተ ታዕን ረብሓ ሕብረተሰብ ማዕከል ዝገበረ ናይ ነዊሕ ሓባራዊ ረብሓ ንነዊሕ ሓባራዊ ረብሓ ናይ ህዝቢ ንምርግጋፅ ዝፅዕት መሪሕነት ማለት እዩ ብቑዕ መሪሕነት ክንብል ከለና ማለት እዩ ሕጂ ከምዚ ዓይነት መሪሕነት ኣብ ኤርትራ ነው ኣይተፈጥረን ወይ ከዓኒ ህዝቢ ኤርትራ ነዚ ሕቶ እዚ ክምልስ ኣይከኣለን ኢና ንብል ዘለና ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ስለምንታይ ንዝብል ኣብ ዝሓለፈ ግዜ እቶም ዝረኣናዮም 3 ረቑሒታት ብሰፊሑ ብቑዕ መሪሕነት እውን እንታይ ምዃኑ ኩሉ ገሊፅና እንድና ብዝርዝር እዞም 3 ረቑሒታት ነይሮም ማለት እዩ ሕጂ ትራብዓይ እንታይ ብኹረት ነው ምትእምማንን እምነትን ምትእምማንን እዩ ዝብል እዩ ሕጂ ዝናይሎም መዓንቲ ክኸውን ማለት እዩ ሕጂ እንታይ ክንፈትሕ ሕራይ ሕቶ መሪሕነት ህዝቢ ኤርትራ ይፈትሕ ንብል ኣለና ንምንታይ ክፈትሕ የድልዮ ዝብል ሕቶ ከዓ ምርኣዩ ምስኡ ተኣሳሲሩ ዝኸይድ ማለት እዩ ማለት ህዝቢ ኤርትራ ሕቶ መሪሕነት ስለምንታይ ንምንታይ ክፈትሕ ይደሊ ከምዚ ዓይነት መሪሕነት ንክህልስ ስለምንታይ ይደሊ ንዝብል
حتى نمملاس بحبار كعوت سلازدلي بحبار معوات كم هزبي مقنات هزبي ارترا ابزح حبر السبي لنا مالتي تفعل አካላት ዘለዎ ተፈላለየ ጽላታት ተፈላለየ መልክዕ ክትርኢ ትኽእል ማለት እዩ ማሕበራዊ ግጅሉ እዩ ቁጠባዊ ግጅሉ እዩ ካልእ እዩ ማለት እዩ ሕጂ ናይ ሓባር ነው ረብሓ ንምርጋጽ ብሓባር ምዕዋት ብሓባር ንኽዕወት ብቑዕ መሪሕነት የድልዮ ማለት እዩ ሕጂ ብሓባር ምዕዋት እንታይ ማለት እዩ ሕጂ ብሓባር ምዕዋት ማለት ናይ ሓባር ራእይ ሃንጽካ ከም ህዝቢ ኤርትራ ማለት እዩ ናይ ሓባር ራእይ ሃንጽካ ነቲ ናይ ሓባር ራእይ ንምዕዋት ምጽዓት ማለት እዩ ብሓባር ምዕዋት ማለት ሕጂ እቲ ናይ ሓባር ራእይ እንታይ እዩ ሕጂ ክመርሕን ነው ክዕወትን ዘለዎ ሓሳብ እዩ ሕጂ እንታይ እዩ ሓሳብ ዝብል ክርኢ እንድሕዳ ኮይና ሕጂ ናብሆን መጽኢና ናበይ ገጽና ኢና ክንከይድ ስለምንታይ እንታይ ትጸገምና ዝብል ማለት እዩ ነው ስለዚ ራእይ ክትሃንጽ እንተኮይንካ ማለት ናይ ሓባር እንብል ዘለና ዝተፈላለዩ ርእይቶ ኣሎ ዝተፈላለዩ ሓሳብ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ሓሳብ ይክመርሕ ዘለዎ ሓሳብ እዩ ክዕወት ዘለዎ እንድሕር ኢልና እሞ ናይ ሓባር ሓሳብ እንድሕር ደኣ ክንሃንጽ ኮይና እቲ ዝተፈላለዩ ሓሳባት እንታይ እዩ ዝብል ክርኢ ኣለና ማለት እዩ ስለዚ ነዞም ዝተፈላለዩ ሓሳባት አቀራሪብካ አዋሂድካ ስለዚህ ተፈላለዩ ማሕበራዊ ጉጅለታት ይኹኑ ናይ ፖለቲካ ሆኑ ናይ ጽላታት ዝበልናዮ ማለት ነው ዝተፈላለዩ ርእይቶ ዋላ ውልቀ ሰባት ምን ሆኑ ተፈላለዩ ርእይቶ እንድሕር ኣለዎም ኣብቲ ጉዳይ ማለት እዩ ነዚ ተፈላለዩ ርእይቶ እዚ ኣጻቢብካ ናይ ሓባር ርእይቶ ናይ ሓባር ሓሳብ ምህናጽ ማለት እዩ ነዚ ናይ ሓባር ርእይቶ ነዚ ሓባር ሓሳብ ከዓኒ ንኽዕውት ሓቢርካ ትጽዕት ማለት እዩ ሕጂ حتى إذا خمس عنت مرحنة نو بوع مرحنة حتى بوع مرحنة هاي تفتح كبها الكله إذن حبر رئيته زي هاي تهانس أنا نبل زلنا مالتي سلام تاي إذن حبر رئيته زي تهانس كبر لنا مالتي كرمي يتي محلها خوين حدا خابط محلها خوين نازل نجر كرمي مرأينا مالتي حتى ثلاثة قدايات له كل يوم زقب عنا أبز قداي زي مالتي نو معناته انتاي تحطه خنفتح هذا اللي نازل لنا حتى مجمرة انتايو تي كل جزء نو دم بتقاومه ويك أنا دم بفتحسي انتاي زدلي انتاي زقبر زل نحرجنا نقوله بحدا كبير عند حكوينا تقول جزء زبحال مالتينو حجي ديمقراطية ولوطي أب إرترا نمرقات يو إنا نبل مالتينو سلازي ديمقراطية ولوطي أب إرترا نختمس عند حكوينا تقالسين حجي تحطه تحت انتايو ما انتهى ايمو زم تفعلوا نو محبراوي اهدتنا ارتران حزب ارتران سي حبيرم من الديمقراطيا ولوط زي يسرحوا زي يصعدوا انتاي تسقم زبل لي حج تري مالتي نو ስለዚህ ሰለስተ ነገራት አለው አብዚ ጉዳይ እዚ ክንስተባሃለሎም ዝግባአና ሓደ ወል እትፍልሊ ያምንታይ እንድሕር አነ ሓባር ኢቶ ዘየለሲ እንታይ ትፍልሊ ዝብል ማለት እዩ ስለዚህ ሰለስተ ገጽ አለው እተቀዳማይ እንታይ እዩ ኣብ ህሉ ኩነታት ናይ ኤርትራ ዘለና ራዳዳይ ማለት እዩ ሕጂ ኩላና እዞም ንብሎም ዘለና ማለት እዩ ነው ማሕበራዊ ግጅለታት ፖለቲካዊ ግጅለታት ወላ ተፈላለዩ ኣካላት ናይ ሕብረተሰብ ተፈላለዩ ርእይቶ ኣለዎም ንብሎም ዘለና ሲ ኣብ ህሉ ኩነታት ናይ ኤርትራ ዘሎ ራዳዳ እንታይ እዩ ሓደ ዓይነት ራዳዳ ኣለዎም ዶ أنا مجمّر يا مالك الرأي حجي وال هذا عينة رئيته يلا لمثال بحثيرو أبزي حجي كمان كتكاتع عن حكم مالتي أبي إرتراز الله سرعات انتايو زبل حتى مع العلكم زي تبع على رئيته أبزي كفسس أن يسمعون يا مالتي نو سلازي انتايو ترد إتنا زبل كل إلا نفتش على النام مالتي حجي خلنا صعب من حركوينا نزي في الليز إنا كنتصعب زلنا رئيتنا أقوله كنا كنا عرفنا كنتصعب لنا مالتي سلازم مجمرة انتاي أم تفضل على رئيته كن رئيها يجيب عنا مالتي سلازم أب مسارته حجسي انتاي تمسارته أجمعنا إيرترا نو أم نتصعب حد عينة رئيته كم عمل أي كعلني مهناتي حد عن تمسارته قدام حد
حد عينة زي كله حد عينة رؤيته اختنصر أي تقلني ها مالتي نو سلازي انت عينا خنبل زلنا حجي تم فللياتي حجي تفسسهم زلكا نعم افسيسك حجي نو مو انتاي يوم تم فللياتي الكا حجي اختزارون لم زقبعك مالتي حجي نوصدو هذا ارترا ذل خناتات مالتي حجي ولا زي حجي تلعلو زنوركم سي انت عينة منقست بارترا زي حتى الحرال عيلكا سبات وال حجي ديكتاتوراو سرعات ابي ارترا لو ارترا كونستيتيوشن زي بالعديا تبل مالتيو نو كالخا خال يبل مالتي اذا بارترا دلو سرعات لاي حدا محبرسب لا ارترا سرعاتيو حدا بزح تعيشوا الله مالتي ابتي بايتا كما يهم تردوه بحريكا استفلا لرئيته الله مالتي حجي ازي استفلا لرئيته اندهلوكا نحبا رئيته كتهنس اي تقلنيخا سازي نازي افسيسك اخا حجي حدا عينت رئيته نخلوكا ختصعد زلكا مالتي دعاركم وصعي بزعبا زي كتزارب نحركم كا بايتا وريدكا انتاي اخا تكبر زلكا زبل كمصعي جن حدا كابتي كري هلو خنتا نا ارترا انتاي تمثل كما ينبابنا كما انا ننبوبو زبل حتو ازي حدا كابتي زفلالي بدم بتقاومه مالتي ምናልባት كله توعلوا وصلوا زخونكم حجي تعيش بخونو بلو وين زد الله اي مسلنا ስለዚህ رئيتنا اب هلو خنتانا ارترا فلل ያለው مالتي انت عينت ፖለቲካን ቁጥራው ማህበራውን ነው ህይወት አለው ኤርትራ እዚ ሕጂ بزي ብሎ ነበርኩም ሰብ ሕጂ ስደት ዘለሲ ቁጠባዊ ምክንያት ይምበሪ ፖለቲካዊ ኮነን ይብል ነይሩ ሕጂ ሓደ ካለ ካዓነ انت زي دفع عندهم انت زي نون من نصدفني نو لمنتاي موني ቁጠባው እንደሕዋላት ዝብል እንደሕዳ ኮይነሲ ስለምንታይ ናይ ቁጠባ ጸገም መጽዩ ናይ ቁጠባ ጸገም ስለምንታይ ኢና ዘፈታሕና እንታይ እቲ ምክንያት ዝብል ሕቶ ከአየል ዕልማኒ ፖለቲካዊ ኣብ ኤርትራ ስርዓት ስለዘየለ ሕጊ ስለዘየለ ኖ ኮንስቲቱሽን ስለዘየለ እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ስራሕ ክፈጥር ስለዘይከኣለ ግቡእ ምሕደራ ስለዘይገብር ወሰብ ተጸጊሙ ኣሎ ስለዚህ ቁጠባዊ ጸገም ይወጽእ ዝብል እንድሕር ኮይኑ ትመሰረቱ ትቀንዲ ግን ፖለቲካዊ ማለት እዩ ግን እዚ ሕጂ ከምኡ ዝብለካ ሰብ እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ሓሳብ ፍልሊ ኣሎ ማለት እዩ ስለዚህ ነቲ ናይ ሓሳብ ፍልሊ كتبل لك أنت عينتيو سلازي حجي تون كل تيم دحين هم مزي أتم نبعلم على تبزي حجي دقاف خويني الزارب نير ولا بتدبت عوما دحر كوينون كم أنت زبل كويه هذا ديكتاتورا سرعتين وكل عبرة سب هذا زده خبل هذا خاني ناي بهراوي زبل هذا كان زبل دحر الله خوينو أب هذا كموت أيه يقولون يا مالتي تخيل أمانغو هزبتات ذل زمدنا انت يزمسل مالسي حزب ارتراسي ابز حايلنا عندنا بيتن جروبس وي كا لينغويستيك ايتن جروبس نحروسيت كاي حجي عملنا نحدي زل زمدنا خوي حجي جزا انت جزاان والاس انتاي كما يزمسل نحر هذه حجي جزا انت جزا ان غير زقرب الله سلازي حزي جزا انت جزا ان غير زقرب حدا بيهر زعمص صوي زاحسي مخان حد درد عند حد خوينو مستخالق بخمي جرئيو نحبا رئيو تخان زخير ازي حجي عب هلو خناتات ايرترا زلنا عرادادا استفعلاليه من علامات عين الزارة ولو نخون مالتي كم حبو نجر كمسل يخيل وخون مالتي قل عوشتي حدا خابت زفل علينا زي سلازي بعتب عباهتا اورينا خم الزارة ولا تزيك إلنا حدا عينت رئيتو كنا معبل اين خيلينينا سلازي ازي حدا اللو كن الزارة ولا زقب عنا هذا قداي يزيو انتهي رديتنا أبهلو خناتنا إرترا انتهي رديتنا إرترا كما يعزلنا نارجز أتخيل الله انت عينت محبراوي تعينت قطواوي تعينت بوليتيكاوي خناتات اللازمن مسرتاو قداي كرد أنا مالسي كنزار ولا زقب عنا مالتي اتخالق حرة ولا زي حجي تسمامع مالتي أبي إرترا ذل خناتات زي حجي نو ديكتاتوراو سرعات الله اب ارترا كونستيتيوشن يلن حقي رول اوف لو يلن ابدك نسامع ولا مالتي نو حجي انت ايمت متكاتو زبل حتو الله مالتي هراي اذا قبع يكونن قير الله نبلالنا بمنتاي تقير زبل حتى مت اذا خاني كابت تفعل زلنا رديتي لا بيهر قنا الله زبل نحدا خوينو نا حدا جروب رئيس خالق معمصاص الله نحدا خوينو
زبل نحن كوين حدا خابت حدا ملك نحن كوين حكي حدا عينة solution ويكاني حدا عينة متكعتا دي كقربه اليوم زم تفلالي أكلات دي أتمالتي سازي حجي أنت متكعتا أنت خونا الله خالي كنزارة لنا مالتي سازي أنت عينة إيرتراي بزي حجي زي بحالي ينو ديمقراطية إيرتراي بحال قم ديمقراطية إيرتراي لا أتمثل حجي نتم تفلالي ردي أبهلو هنا ذانا إيرترا تفلالي ردي زلوم أكلات إنت ديمقراطية إيرتراي تبحال بقالت قلت مالتنا بقبر بايتا أنت أتمثل زبل حتى علي تفلي مالتي سازي نزي في الليزي كعاب زخل نو من قد نحفظ تختيكا حدا نحبر رأي بحبر معوض بهالنجر كسرح يتقلنا خصعتها يتقلنا مالتي سلازي إذا خليعو كذقبع عنا نجراتي تعالى ديمقراطية بإرترا سلازي زي بزحنا مع إرترا كم محاضر زخل نو بحق سرعة المحاضر سرعة تخيلك ناب إرترا التيم بوليتيكاوي محبراون طباون أكفافلا انتاي كمسلكم زلو فعن بقبري زي كنسرحلو كنراد زقبعنا نجراتي مخنا تفلي أكلات تفلي رئيتو سلو زلو إتي زيرو حتي كوفل كحزارة بكلها ما فحم بالس خيد هزي حدا يجي مالتي حجي نبلك عني أبتي متكعتها ولا أنت تسامعها سلازي حجي زلا سرعتك خيدا له خلقص له سلازي بمنتهي يلقص زبل حجي كابجا حجي زلا إرتراسي نافتا متكعتها تبلا زلا إرتراسي بين هتخيل انت قبر له تجابك ألس زبهالي حجي أبزخ تفلي رئيتو تاتال سلازي نازي تفلي رئيتو زي حجي كتواحد انت زي كيلكا نحبر رأيك تهنس عاي تخلنخا بحبر كأ خدك على سايت تخلنخا مالتي تا بحبر معوات بالعمر سي كتعقباي تخلنخا مالتي سلازي إذا ثلاثة إذا قدايات كالرعي زقبهم يوم إذا أبزيهم زلنا زي من رداء ويكا أبزيهم زلنا في اللي وحادي تي أبداً بتعاومو إذا فلاح زبال حجي نوري زلنا إذا مسرتها ويان في الليات إذا أمارلو إذا يوم زفولينا مالتي إذا مسرتها وإذا زلهم خالد نعشت له الله بزحت نجر الله مالتي ግን መሰረታዊ ጉዳይ እዚኦም አለው ማለት ሕጂ እትኻሊ ናይ ፐርሰናሊቲ ናይ ታሪክ ናይ ብዙሕ ነገር አሎ ናይ ወፃኢ ኢድ ምትእትታው ካለ ብዙሕ ነገራት አሎ ማለት ዝፎሊና ነገራት ማለት ግን እዚ ሕጂ መሰረት እዩ ምክንያቱም እንታይ ኢና ንብል ዘለና ብሓባር ክንዕወት ንሓባር ራእይ ክንሃንስ ስለዘድልየና ዝንሓባር ራእይ ንምህናስ እዞም ጉዳያት እዚኣቶም ከዓኒ ርኢና ንሓባር ርድኢት ክንገብር ኣለና ማለት እዩ እቶም ካልእ ቴክኒካዊ ዝኾኑ ክኾኑ ይኽእሉ እዮም ኣብዚኦም ድሕሪ ተሳሚዕና ክንራድ ኣለዎም ንኽእል ክኾኑ ይኽእሉ እዮም እንተዘየሎ ግን ኣለዉ ከዓ ዝሕዙና ካልኦት እውን ኣለዉ ማለት እዩ ሕጂ ኣብዚ እዩ ዝመፅእ ማለት እዩ እሞ እዚ ንሕድዓ ኮይኑሲ ስለምንታይ ኢና ደበ ተቃውሞሲ ወይ ከዓ ደበ ፍትሕሲ ነዞም መሰረታዊ ጉዳይ እዚኣቶም ኣውሪዱሲ ንሓባር ራእይ كهنصل زخ البايتا سلم تايزي فتر مخنياتهم فللي علو سلانزم فللي يزيهم كتتعرق عند حدا هون كاخالي اب دايلوج كتعطل لك اب زررب اب زتا كتعطل لك معناتي سازي مو دم بفتحيد اسلم تايو اب زتا اتي نزم غداي زيو اقراريبو نحابا راي زي هانصي زبل حتو كنملس عند حدا خوينا حدا اتي زررب ايغبرني مالت ايكونه تزررب يقبل ببدرجو بزح نجر كاب كل تشحن نجز الله كاب شحن تعتم تزعن ساعة نجز الله كان ترعنا ما حد فتنة تغير مالتي نو لاي كيدان الله قرميو لاي قالت منقسقاسات محزنت بدحريو ناي بايتو بدحريو ولا بعبيت انترئنا خمان مالتيو ابنا عشتو اب كلتو دو اب ثلاثه دو اب اربعه دو تكبر زررب زته جله بزح جزء زي عوت قداي كوينو صنيحي مالتي زي حجي نري زلنا هيونا يدم بتقاومه كا فحزبله ناتو وصيتي مالتي فتناتات اينورون مالت ايكونا ግን ፈተናታት አይዕወቱን ነይሩ حسب كان نصباب ዝግበር ፈተነ አይዕወቱን ነይሩ ስለምታይ ዘይዕወት ነይሩ ዝብል ሕቶ ኢና ሕጂ ክንፍትሽ ዘለና ወል ሕጂ ኣብዚ ክርእ ዝደል እንታዩ ኣብዛ ክትከይድ ከለኻሲ
اتزاته بقبو دورعها انت يخمالع زلو سلازم انت يقوديلو زلو زبل حتى كن رئي لنا مالتي هذا وال نبزار تاخد كيف كلها مالسي اتزلك رئيتو مستي خالق تزاته يزلها رئيتو خاسيسكا السخاء رئيتو افسيسو نحابر رئيتو إخا كتهنس تدل زلها مالتي لمثالي حجي عب هلو زلو خنتان عرترا تفعل على رئيتو نحر الله كهون كما يقولك أخذ تصابوبه سازي يتحدى وقن كل زلو رئيتو كفسس تحدى وقن كل زلو رئيتو كفسس مو بحابر تلويسو بحابر كسن كتول زخل نجر نحابر رئيتو كوصل زخل نزي حاويشكا نحابر رئيتو كتما عبل الكنتاتي خاخ تفكر زلك مالتي حجي ذاته بخما يزكايد زبل سلامتا اخي زفشل زبل معناتي حجي ابدي تا عند تمص معناتي كوم مسولو نبل كلتا بوليتيكا حيلتا كوف نزاته خوف إلهم نبل معناتي على حدا قداي كزاته يخونو انت عم زغبرو زنبلو زلنا معناتي جن حسب راي حجه ما يكونوا زمصو اسمو تمكرኦም ناتهم رئيتو تاريخهم كل حجم يمزمصو معناتي حجي عبت التاريخ حجي زلك رئيتو نبعلو معناتيو عبتي حد عكال زلك رئيتو كما يخاطريو اتي دقربا زلو نسسي تخكل الكادخا توسدو ويس حبو اجندا لو يتبلو حجي نات كارئيتو اجداسي ابزي مالتي حجي تامت اما انت بحال ابزي اتمص نابعخ مصينا مالتي حجي سلازي بمسرت كنت اخا تقبر زلك تتخكل نحد عن ذات الكايد نحد اخوينو حجي منم كيف رحخا كل زلك رئيتو ابطوله تفسسلك كلن تناخاي بحال مالتي كلن تناخا بزعبات زلك بزعبات غداي زلك رئيتو ابطوله تفسس يتحدث عني كم يقبر مالتي نزين حويش كأخا حجي دواليك نحبا رئيتو كتم عبل تفعل مالتي إذا كن بزي حق زي أي عوتني أي خونني سلام تاي زبل مالتي حجي انت ايو تم ساخو بتقبر نحد اخون كاسي ناتك سنة يدلكاي وهنات حسابك السخا بنزهنا أوريدك تحدى ندحر زي قبره ناتك هلاوي اب حدا زودق ندحر اخوينو كل جزء نسخا انت هتقبر ندحر كو امنت ندحر زي بالك مالتي مجمريا نجر كل انت خا تفسسني خا مالتي ندحر افسسك خالد حدا ندحر عمصك سخا كتنبر ونا يكون كان مالتي سلازي ناتك وحسنت يراغاد سلازي يلا حجي حدا انت هتقبر مالتي وي كل انت ناها كل سمعك نجر ايتوصنيها تحب مالتي وي كعني انت يتقبر وحسنت كم زي كان سرا غز كخاني وي سقتبل وي كعني ناب غونس تخيد مالتي حجي كومو فيخون انتي كجبر يغبو نيرو مبتحت زي زغبر زتاتات كابزي ناص ازخونه يكون بنصهنا كل ነገር እምነት حديرካ بنصهنا زته مغبار بزح ግዜ زي كابتن حدا زفشل خوين يسمعنا مالتي سلازي مجمريا انت هتقب زلك باخا تجمر زلك مالتي باخا سلازي كاب نتحدى ازي مالتي ناي صقم كله وانجل تسكمو عينت صقم نسيو كامبال مجمريا كاباخا تجمر حجي زلك صقم صخا مجمريا تسقل مالتي حجي كالوت يوم صقم انا يكونكن ندحد تبل ندحر كونكا كل جزء حريقا كله تزلك رئيتو ايكون كتفسس مالتي بقنا حجي ترئي لخان مالتي سلازي كل جزء كباخا تجمر لك حجي كل جزء خاب لبي بنصهنا كتجمر لك مالتي سلازي حجي انتايو تقداي اندحد عني صقمنا حزب ارترا بحق نحر سمعنا نحر كوينو نتصقم كنفتح بلبنا عمينا مو مصامد سلازدلينا كالو سلازلو محبر رئيتو خنا سلازلنا بلبنا كاب لبنا انا حجي كنجمر زلنا مالتي حجي اندحركم غيركا نبعلها تحتت مالتي سلازي نسخه نتي زغبر ذاته عوت نخون
نفسك ክትፍትሽ ኣለካ ንስኻ ሓላፍነት ክትወስድ ኣለካ እቲ ሓደ ካኹም እንድሕዳር ገይሩ ሕጂ እቲ ምትእምማን ይፍጠር ማለት እዩ እዚ ንኸይኸውን ግን ዓበይቲ ሕጂ ዘሎ ዘይምትእምማን ዝበሃል ቋንቋ እዩ ኣብ ደንበ ፍትሒ ዘይምትእምማን ኣሎ እቲ ዘይምትእምማን መበገሲኡ እንታይ እዩ ካበይ እዩ ክንሪኦ ኢና ማለት እዩ ሕጂ ኩለንተናኻ ኩሉ ዝስምዓካ ውሕስነት ተሰሚዕካ ኣብ ጣውላ ንኽተፈስስ ዘይኽእለካ ምሳኻ ዝዛተ ዘሎ ኣብኡ እምነት ስለ ዘይብልካ እቲ እምነት ከዓ ዘይምህላው ከዓኒ ምስ ታሪክ ምክንያቱ ናብ ዘተ ክትከይድ ከለኻሲ ብፃልጡ ይኮን ከም ትኸይድ ማለት ስኻ ታሪክ ኣለካ ስምዒት ኣለካ ኩሉ ነው ተመክሮ ኣለካ እዚ ኩሉ ሒዝካ ኢኻ ትኸይድ ስለዚ ኣብ ተመክሮኻ ከምኡ ዓይነት ፀገማት እንድሕር ኮይኑ እቲ ዘይምትእምማን ስለዚ ኩሉ ግዜ ሓቢኢኻ ኢኻ ኩሉ ተፍስስን ኢኻ እንድሕር ኩሉ ፍሲስካ ከዓኒ ናብ ጎነፅን ናብ ስቕታን ስለ ዝወስደካ ኩሉ ግዜ እቲ ዝግበር ዘተ ዕወትን እዩ ማለት እዩ ስለዚ እንታይ እቲ ፀገም እዚ ምትእምማንን እምነትን ምትእምማንን ብኸይሩሎ ኣብ ደንበ ተቃውሞ ክንብል ከለና ማለት እዩ እንታይ እቲ እምነትን ምትእምማን ዝበሃል ማለት እዩ ወል መሰረቱ ክንሞዝኖ ስለ ዝኾንና ድሓር እውን ክሓተኩም እየ ሕጂ እምነት ክበሃል ከሎ እንታይ እዩ ወይ ተኣማኒ ክትበሃል ከለኻ ወይ ከዓ ተኣማኒ ክትብሎ ከለኻ እንታይ ማለት እዩ ተኣማኒ ወይ ከዓ እምነት ክትብሎ ከለኻ ሓደ ሰብ ክገብሮ እየ ዝብል ዝገብር ዝዛረቦ ዝገብሮ ማለት እዩ ስለዚ ኣነ ሕጂ ኣብ ውዕል ዓቴ ምሳኻ ተዛትየ ነቲ ዘተ ንኽዕወትን ነቲ ዘተ ውፅእ ናይቲ ዘተ ተቐቢለ ከተግብሮ ቃል እንድሕር ኣትየ እሞ እቲ ሓደ ምሳይ ዝዛተ ዘሎ እምነት ኣባይ እንድሕር ኣለዎ ኮይኑ ነቲ ዝብሎ ዘለዎ ቃል ብግብሪ ከም ዝገብሮ እንድሕር ዝፈልጥ እንድሕር ዳ ኮይኑ ብንፅህና ብልቢ ኩሉ ዘሎ ኩሎም ተንኡ ኣፍሲሱ ሕጂ ኣብ ጣውላ ኣፍሲሱ ምሳይ ክዛተ ይኽእል እዩ ማለት ሕጂ ኣብ ታሪክ ክንዝርዝሮ ንኽእል ኢና ማለት ኢና ዝተገብሩ ነገራት ስለ ዘለው እቶም ዝተፈላለዩ ማሕበራዊን ፖለቲካውን ጉጅለታት ከምዚ ዓይነት ምትእምማን ኣለዎም ዶ ዝብል ሕቶ ኢና ሕጂ ክንፍትሽ ዘለና ማለት እዩ ብመሰረቱ ግን እቲ እምነት ዝበሃል ክልተ ረቑሒታት ኣለዎ ሓደ ባህሪ እዩ ካልኣይ ከዓኒ ብቕዓታት እዩ ሕጂ ባህሪና ተኣማኒ ድዩ ክእመን ዝከኣል ድዩ እቲ ዝመፅእ ትሕቶ ካልእ ከዓኒ እቲ ብቕዓት ንባዕሉ ማለት ክትኣምኖ እንድሕር ኮንካሲ ብቕዓት ኣለዎ ዶ ዝብል ሕቶ ክትርኢ ኣለካ ማለት እዩ ታዲያ መጀመርያ እቲ ባህሪ ንባዕሉ ኣብ ክልተ ረቑሒታት ይፀልውዎ ማለት እዩ ሓደ እንታይ እዩ እቲ ቅንዕና ዝበሃል ፍፁምነት ዝበሃል እዚ ኢንቴግሪቲ ንብሎ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ ሰብሲ ኢንቴግሪቲ እንድሕር ኣለዎ ኮይኑሲ በታ ዝኣተዋ ውዕል ክኸይድ ዝኽእል ዝበሎ ዝገብር ማለት እዩ ዋላ ንዕኡ እውን ትቆትሎ እንድሕር ኮይና ዝገብራ ማለት እዩ እቲ ካልእ ከዓኒ እዚ እንታይ ሽም ማለት እዩ ውጥን ወይ ከዓ ኢንተንት ይበሃል እስኪ እዚኣ ሎክ ክገብራ ነርኒ ማለት እዩ ኤኒዌይ ሓንሳብ መኒ ርብሽ ኣለዎ ማለት እዩ ኦኬ ስለዚ ሕጂ እቲ ደንበ ተቃውሞ ክንሪኦ ከለና ሕጂ ኩሉ እውን ንስኹም ክትፍትሽዎ ኢኹም ማለት እዩ ሕጂ እቲ ባህሪ ካራክተር ዝበሃልሲ ንከምዚ ብቑዕ ድዩ ዝበሎ ዝገብር ድዩ ኣብ ዝወዓሎ ዝሓድር ድዩ ሓደ ድሓር እቲ ውጥኑ እቲ ባህጉ ድሌቱ ማለት እዩ ኖ እኸኒ ቅንዕና ዘለዎ ድዩ ማለት
حبو أجندة اللودي نمثال إن ذات قرب كله سي حبو أجندة حجي ديو زقرب ولا تزولو زلئي يحجي تمتقرط عرض مالتي سازن حدا يدعونا هون كحجي أو نو السو زي كونه حبو أجندة حجي إيو تناتي intention نو كاله إنه مقبارين برز حجي زولو زلئي كونه نحتم الكون كحجي كل جزء أو على عتيها خصام عيت لين خامالتي تبهر خاني مستاريخ تتحازم مالتي نو كجورو زبل نحر زي قبر كوينو أبدو على ذي حدر نحدا كوينو كل جزء أب زيت عتيها كتعوت هاي تقلني خم خناتو كم من نحر زي بالكا بنت هنا بلبي نو نفسها نبعلها وفيها يكون كان تزاته مالتي بس خمس اللي زخونه كعني كله عم عينت ذاته يفشل مالتي اتخال خلاي عنفوت انتاي بقعت زبلنا يي تبقعت كعني عقمي نبعلو مالتي نو كيلت فلطت حجي ناي بمحضر ببوليتيكال جروب كتوسد تخلي ها ببلق حساب كتوسد تخلي خا عقم الله وديو فلطت الله وديو زخدم مجدي مستز بحال زلو يخيد يخا ختفتش زلكا مالتي حجي بهم وقت مزنا خلها إن حد أنا بقعت يقول نحكم كخاني كل جزء أو على خامسه كسامع يتقلني خامالتي سأجي حجي استفعل على محبرة وجل لنا إرترا نحرقنا يو أتي نتخ جبرة زبل بقعت على ودي خلت على وديو زبل حتوها آخر لنا نحلا إمنت حزب خضر له أما تعرف أنت أيو أتي إمنت حزبي إمنت جبر له ده تمس مالتي نحنا 5 ساعتي حتى محبرة وجلتها تكون بوليتيكا وجلتها إمنت هلنا دي عند حد إمنت زبلنا كم كتلو ما ينخلينا إمنت كن حدر نحد أخوينا خاني بهريهم زنبلا زلنا مالتي هذا تي integrity زبهال تي ديليت وستان بعلو حبو أجندة حجدي خب زل صلاة بحقي زبل قال أي نجر كعني أنا عقمت أتبدايك مالتي بحر قال أبزي بقعت زبهال مس تاريخ أنت أساسر مالتي التاريخ سي كم عينت تمكر اللودو عندي السوق تفتش مالتي وعلعاتي زفرسه ديو نوع زعته زخبر ديو انت اي تاريخه زبل حطه فاكثر الا كمالتي نتزبل زل تكبر زخل نو اب تمكر اللوديو زبل كتر لك اذا انت حد عاد يكون حج امنت كتحضر لي لها مالتي حجي نازل دم تقاوم حجي نفتشه كلها هنا حجي حطها حتى كمي ورقه مديره ندحرحشكم من الوقت كتمازن تخليهم لنفسهم مالتي حجي كتمازن كلهم زغنا ذكروا تخليهم والقسب دي مراحي ودب ديو سلف ديو زغنا حجي ميزانهم كتقمط مالتي حجي مالت تعاملوا ودو يتحطوا تعاملوا ودو لازم تذكروا زلهم أكل تعاملوا ودو وي بدم بتقاوموا بملؤ ونكون خيليو حتى كم حزبهم كم أكلنا حزبهم كأخا حجي تمزن مالتي حجي 4 أنت ممزني تقدميتي حاليط مالت حدا مرحي وي حدا ودم وي حدا سلفي حاليط الله ودو حج بزعبا حزبين دينا نزارب زلنا بزعبا حزبي يحلدو كانزانا حزبي يسمعو دو كانزانا حزبي كوينو ننفسو كم نعو كم ستنكفو لا نعو تعيش مهبكو كم كوينو يسمعو دو إذا 5 نطفي عزلوا حجي كم 5 نطفي كندي تهبوه بس ملك عزك تلقعوه لهم مالت كانزانا حزب السمع ديو زبل مالت يحل ديو زعبا حزبي بزعباها ناتكا قداي قدامنت هيبو دي زسرح تين عخاس معكاسي اب نفسها خوينس اوشت خوينسي كما خوينس يسمع ديو بزعباها كو حل انا نهزب كو حل موالد زي كنسي بلك عوشت ناتكا قربت لبيسوسي كما خويني يسمع دي تسمعك انزان حزبي يسمع دي زبل مالتي
حجي 5 نطفي عزلوا كاب 5 خندي تهبوا إذا أقمطوا أوكي تخلعيتي قلص مخان مالتي كنعنا قلص النتن كنعنا open and honest حجي زخونة تتحسبوا زلهم مراحديو والدبديو سلفديو ولا دم بتقاومو دم بفتحي بمولو ديو قلص ديو كنعنا اللوادو حجي انتاي مالتيو تزخاني تزقوبرو بقنعنا دي زقوبرو يحبق ديو ترانسبارنسي يالو ديو يتحجي تعشمو مالسي حق دي ززار لا إذا أقداسي تها مالته حجي كما يتمزنو زي إذا أخاني كم 15 حساب 10 نطفي زلوا كم أخن ديتبوا 10 تخطبوا 5 تخطبوا تقول ليهم تانت متحزاقن كم 15 حساب 10 زلوا مالتي سلازي بعين قلصنتن عين قنعنان كمزن كله دم بتقاومو ወይ ከዓ ዝኾነ ማሕበራዊ ይኹን ፖለቲካዊ ጉጅለ ይኹን ውልቀሰብ እቲ ንስኻ ተሓስቦ ዘለኻ ማለት እዩ ክንደይ ነጥብ ትህቦ እታ ሳልሳይቲ ማዕቀኒት ተወፋይነት እያ ወይ ክገብር የባህላይ ተወፋይነት ነው dedicated ምዃን ምግባር ኮሚትመንት ማለት ነው ውፉይዱ ተሕቶ ማለት ነው ንጉዳይ ህዝቢ ነው ይውፈድ ወይስ ጉዳይ ህዝቢ ከማማሳመስ ይዝጥቀመሉ ዝብል ሕቶ እዩ ማለት እዩ ሕጂ ብኸምዚ ክትርክዖ ከለኻ ከዚያ ከዓ ካብ 15 ክሳብ 20 ነጥቢ ዘለዋ ካብኣ ክንደይ ትህብዎ ነቲ ተሓስብዎ ዘለኹም ተራባዒት መወዳእታን ክእለትን ብቕዓትን ማለት እዩ ክእለት ኣለዎ ድዩ ሕጂ ኣብ ኤርትራ ለውጥ ንምምጻእ ንበሎ ወይ ከዓ ናይ ፖለቲካ ስራሕ ንምስራሕ ወይ ከዓ እቲ ቆይሙሉ ዘሎ ዓላማ ንኸተግብር ፍልጠት ኣለዎ ድዩ ዲፕሎማሲያዊ ዓቕሚ ክኸውን ይኽእል እዩ ቴክኒካዊ ዓቕሚ ክኸውን ይኽእል እዩ ብቕዓት ኣለዎ ድዩ ትብል እያ እዚኣ ከዓ ካብ 15 ክሳብ 20 ነጥቢ እያ ዘለዋ ኩለን ተደሚረን 100 ዝኾና ማለት እዩ ስለዚ ሕጂ ካብ 100 ነቲ ተሓስብዎ ዘለኹም ኣካል ክንደይ ነጥቢ ይህብኩሞ እጂ እንድሕር እዚኣ ፈሎው እንድሕር ገርኩምኒ ነብስኹም ማለት እዩ ብሓፈሽኡ ማዕረ ክንደይ ኣብ ደንበ ተቃውሞ ወይ ከዓ ኣብ ደንበ ፍትሒ ማዕረ ክንደይ ነው ተኣማንነት ወይ ከዓ ማዕረ ክንደይ ደንበ ፍትሒሲ ማዕረ ክንደይ ተኣማኒ እዩ ነቲ ቆይሙሉ ዘሎ ዓላማ ንኸተግብር ብህዝቢ ማዕረ ክንደይ ተኣማኒ እዩ ዝብል ሕቶ እዩ ዝምልስ ማለት እዩ ስለዚ زهبكم مناسبة بزي خت تكست تقولوا تخليهم كندي كم زهبكم معناتي حتى بحفشيو بزي خرعه خلو سلازي اتي دايم التأممان مع الخندي عب دم بتقاومو كم زلو ويك عب دم بفتح كم زلو كنرئين خلينا معناتي ازي حتى بعين هزب خرعه خلو بعيني نو تختل تخرعه خلو معناتي عبنا نحديو عب كوفيلو عب زاتين زلو خاني عبنا نحديو زلو متأمان دي متأمان كاني بهم زي ما كأفتر يتخلي خاماتي حجي حتر بزبالة سفح زخوانه نو دي متأمان عب دم بفتح له مالتي نحديو تبوليتيكو حيلتات محبراوي قجلتات اي تأمامنين عند حزي تأمامنكم كخاني ولا نبو زيت انت وردك ولا خوف انت ولك كل انت نها افسيسك بنصهنا كاب نفسها جميركا بقنعنا بلبي سلازي تزعته كل غزي انت عايز خون اتحاده وحسنوتو نو داي وحس يخون ميت نو على داي وحس يخون انت مالتي خطلمنيو ها كنزي نحد عجر نحد زبل كوين حجي بقنعنا سلازي ذاته حجي كل غزي اتي ذاته اي عوتن السو سلاز خونه يخ انا حجي حبراو زخونه رئيتو ويك راعي ابدن بتقاومو فكر زي تقعل خصاب حجي حدا خبط مخنياتات ازيو زبل رئيته يزلن معناتي سلازي اذا نحد عخينو بحفشو منالبات مزيا تحيجه منالبات في ديسكاشن نقبر زلنا منالبات تعشوه خوننا ازي زي متفانتي انا بإرتراوين ترى زي كونسي بزح غزي مالسي نحده بوليتيكا حيلي نحده تكال نزخونه زلو
ምእማን ንባዕሉ እቲ እምነት ውንሲ እስኻኸ ኣማናይ ዲኻ ናይ ንኻልእ ሰብ ወይ ከዓ ንኻልእ ሓይሊ ናይ ምእማን ነው ኩነታት ካን እስኻ ተኣምን ዲኻ ዋላስ ተጠራጠራ ኢኻ ዝብል ከኣሎ ማለት እዩ ጥራይ እሱ ከምኡ ስለ ዝኾነ ዘይኮነሲ እስኻ እውን ከመይ ተሓስቦ ስለ ዝኾነ እንድሕር ዳዕኒ ብባህሪኻ ከምኡ እንድሕር ዳዕ ዘይተጠራጠራ ይትኾንካ ዋላ ዝእመን ነገር እንተርኣኻ እውን ብዙሕ ኣይተኣምንን ኢኻ ጥራይ ዘይእመን ነገር ስለ ዝግበር እውን ኣይኮነን ማለት እዩ እሱ ኣግነት ንእትሎ ለና ማለት እዩ ኣብዚ ምናልባት መሐወሲ ክኾነና ምናልባት ክትርእዎ ማለት እዩ ማዕረ ክንደይ ኤርትራውሲ ማዕረ ክንደይ ኣማና እዩ ዝብል ሕቶ ብሓፈሽኡ ንምርኣይ ምናልባት እውን ክሕግዘና ሓደ ሓበሬታ ማለት ምሳኹም ከካፍሎ ዝደሊ ማለት እዩ ብሓፈሽኡ ተፈላለዩ የህዝብታት ተፈላለዩ ተኣሽሙለዎም ማለት እዩ ኣብ ኣሜሪካ ንምሳሌ እንድሕር ደኣ ወሲድና ካብ 22 ካብ ሚእቲ ንሚድያ ይኣምን ማለት ሚድያ ሕጂ ተኣማና ኣይኮነን ማለት እዩ 22 ካብ ሚእቲ ሚድያ ዝብሎ ወይ ከዓኒ ዘቕርቦ ዝኣምኑ ማለት እዩ 8 ካብ ሚእቲ ንህዝቢ ኣሜሪካ ንፖለቲካዊ ውድባት ይኣምን ንመንግስቲ ኣሜሪካ 27 ካብ ሚእቲ ጥራዮም ዝኣምንዎ ማለት እዩ ንዓበይቲ ትካላት ዘን ናይ ቢዝነስ ትካላት ማለት እዩ 12 ካብ ሚእቲ ኣይእመናን እየን ማለት እዩ ነው ብሓፈሽ ህዝቢ ኣሜሪካ ንምሳሌ እንድሕር ወሲድና 34 ካብ ሚእቲ እንታይ እዩ ማለት እዩ 34 ካብ ሚእቲ ካልኦት ክእመኑ እዮም ኢሉ ይኣምን ካልኦት ክእመኑ ይከኣሉ እዮም ኢሉ ይኣምን ማለት እዩ ኣብ ኣፍሪካ 18 ካብ ሚእቲ ካብ ኣፍሪካ ብሓፈሽኡ ማለት እዩ 18 ካብ ሚእቲ ካልኦት ሰባት ክእመኑ ይኽእሉ እዮም ኢሉ ይኣምን ማለት እዩ ማለት ሓደ ሰብ እንድሕር ኢኻይስ ሓደ ነገር ገብር እንድሕር ኢኻይስ ተኣምኖ ዶ ትዝገብሮ ዘሎ ሓደ ነገር እንድሕር ኢሉኳስ ተኣምኖ ዶ ስለዚ ክንደይ ካብ ሚእቲ እዮም ከምኡ ዝኣምኑ ኣብ ዓዲ እንግሊዝ 29 ካብ ሚእቲ ሕጂ ካብ ሃገር ናብ ሃገር ይፈላለዩ ኣብ ስካንዲናቪያን በዓል ደንማርክ ስዊድን ኖርዌይ ትዝበዝሐ እዩ ዳርጋ ናብ 70 ካብ ሚእቲ ይኣምኑ ሕጂ ኣመንቲ እዮም ማለት እዩ ካልኦት ሰባት ክእመኑ ይኽእሉ እዮም ይኣምኑ ማለት እዩ 68 ካብ ሚእቲ ኣብ ኔዘርላንድ 60 ካብ ሚእቲ ስለዚ ህዝቢ ኤርትራ ኸኒ ካልኦት ሰብ ማለት ካልእ ሰብ ክእመን ይኽእል ኢሉ ይኣምን ዶ ክንደይ ካብ ሚእቲ ኢና ካብ ህዝብና ከምኡ ዝኣምን ማለት እዩ ስለዚ ብመሰረቱ ጠራጣራይ እንድሕር ኮይኑ እውን እቲ ኣብ ካልኦት ዘለና እምነት ብኡ መንፅር እውን ክፅሎ ይከኣል ምዃኑ ግምት ምእታው ማለት እዩ ስለዚ እቲ ማሕበራዊ ጉጅለ ይኹን እቲ ፖለቲካዊ ጉጅለ ዝገብሩ ጥራይ ዘይኮነሲ ብተፈጥሮውን እቲ ሕብረተሰብ ናይ ዘይምእማን ባህሪ እንድሕር ኣለዎ ኮይኑ እቲ ዘይምትእምማን ኩሉ ግዜ ኣብቲ ውሽጢ ሕብረተሰብ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ደንበ ተቃውሞ ንባዕሉ እቲ ደንበ ፍትሒ ንባዕሉ ተን ፖለቲካዊ ውድባት ንብለን ዘለና ተን ማሕበራዊ ጉጅለታት ንብለን ዘለና ከምኡ ባህሪ እንድሕር ኣለዎን እውን ኣብ ዘተ ክኸዳ ከለዋ ብምሉእ እምነት እቲ ዝዛተዮ ዘሎ ኣካል ክእመን ይከኣል እዩ ኢለን እንድሕር ዘይኣመና ኩሉ ግዜ ሕጂ ሓቢአን ሕጂ ቁርብ ኢኻ በጫቕ ተብል ማለት እዩ ኩሉ ዘለካ ኩለንተና እዩ ዝበሃል ኢኻ ተቕርብ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ ሕጂ እዚ ጭርጭር ዓበደ ይኸውን ስለዚ ኣብ መጨረሻ ከዓኒ እቲ ዘተ ዕዉት ኣይኸውንን ማለት እዩ እዚ ኩሉ ዝፈሽል ንሪኦ እዚ ብንፅህና ብልብና ኩለንተናና ኣፍሲስና ብንፅህና ስለ ዘይንዛተ እምበሪ ኣብ ሓደ ነጥቢ ዘይንመፅሓሉ ምክንያት ኣይነበረን ማለት እዩ ስለዚ እዚ ዘይምትእምማን ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ክነልግሶ እንተዘይክኢልና ብሓባር ናይ ምቅላስ ይኹን ናይ ሓባር ርእይቶ ናይ ምህናፅ ይኹን ዘለና ተኽእሎ ፀቢብ እዩ ዝኸውን ማለት እዩ ካብ ግዜ ናብ ግዜ ኣክን እንዳተመሓየሸ ዝኸይድ እንዳኸፈ ይኸይድ ከኣለኹ ንሪኦ ዘለና ማለት እዩ ካብ ተመክሮ ተማሂርካሲ ዝሓሸ ነገር ክትገብር ኢኻ ትፅበቅ ግን ኣይ ከምኡ ንሪአና ስለዚ እንታይ ክግበር ዘለዎ ነዚ እንድሕር ደኣ ክንዕሪ እንድሕር ኮይናሲ እንታይ ክንገብር ኣለና ዝብል ሕቶ ንርአ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ቲ መፍትሒ ዝብል ማለት እዩ
ማለት ምትእምማን ንኽፍጠር እንታይ ክንገብራለና ማለት እዩ ሕጂ እዚ ጥራይ እዩ ማለት ኣይኮነን ግን እቲ ዘይምትእምማን ሓደ ምኽንያት እዩ ኣብ ሓደ ነጥቢ ንኸይንመጽእ ሓደ ዓይነት ርእይቶ ነው ከይነማዓብል ንሓባር ራእይ ከይነሃንጽ ዓጊቱ ሕጅና ካብ ዘለዉ ምኽንያት ሓደ እዩ ማለት እዩ እቶም ሰለስተ ነጥብታት ኣብ ዝሓለፈ ግዜ ተዘራሪብና ኣሎም ነርና ማለት እዩ ነው ሓደ ብቑዕ መርሕነት ህዝቢ ኤርትራ ናይ ሕቶ መርሕነት ክፈትሕ ዘይከኣለ ምኽንያታት ኣቕሪብና ነርና ማለት እዚኣ ኻ ታራባዓይቲ ምኽንያት እያ ስለዚ እንታይ እቲ መፍትሒ ዝብል ከዓ እስኪ ንርአ ወል ተኣማናይ ክትከውን ሕጂ እዚ እንታይ እዩ ካብቶም ደይእሞኑ ዘለዉ ማለት እዩ ሕጂ ከም ፖለቲካዊ ሓይሊ ኣብ ውዕል ኣብ ዘተኸይድካ ምስ ካልኦት ተዛቲኻ ኣብ ነጥቢ ንኽትበፅሕ ወይ ከዓ ኣብ ስምዕ ንኽትበፅሕ ተኣማናይ ክትከውን ኣለካ እቲ ሓደ እውን ከምኡ ማለት እዩ ስለዚ ተኣማናይ እንድሕር ክትከውን እንድሕር ኮንካ ካልእ ክኣምነካ ኣለዎ ስለዚ ካልኦት ክኣምኑኻ ክትገብሮ ዝግባኣካ እዩ ሕጂ ንዛረበሉ ዘለና ማለት እዩ ታና መጀመርያ እንታይ ማለት ትኽኢልካ ክትዛረብ ኣለካ ስትሬት ቶክ ይበሃል ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እዚ ከዓኒ ትኽኢልካ ንሕዛረብ ኮንካ ከም ዘላታ ማለት እያ ሕጂ ሓቂ ማለት ኦነስት ኢኻ ማለት እዩ ማለት እቲ ዝስምዓካ እቲ ዝረኣየካ ትኽኢልካ ከም ዘለዎ ተውርዶ ማለት ሕጂ ናይ ካልኦት ነው ምትእምማን ካልኦት ክኣምኑኻ ሕጂ ማለት ክትሕግዞም ትኽእል ኢኻ ማለት እዩ ትኽእል ይዛረብ እንድሕር ተባሂሉ እታ ዘላ ክትዛረብ ከለኻ ሕጂ እታ ዘላ ይዛረብ ዘሎ ኣብ ውሽጢ ዘላ ይዛረብ ዘሎ ይብል ሕቡእ ነገር የብልካን ተሓብኦ ነገር የለን ማለት እዩ እዚ ሕጂ እንድሕር ከምኡ ኮይኑ እንታይ ማለት እዩ ኢንቴግሪቲ ማለት ኣብዚ ዋዕልካ ትሓድር ኢኻ ማለት እዩ ምክንያቱ እታ ትብላ ዋላ ንዓኻ ትቐትለካ እንተኾነሲ ትገብራ ማለት እዩ ዓብዪ ሕጂ እዚ ማለት ከምኡ ዓይነት ባህሪ ካራክተር እዩ ኖ ከም ኣገዳሲ እዩ ከዓ ነዚ ንምህናፅ ክትሃንፅ እንድሕር ደኣ ኮንካ ካልኦት ሰባት ክኣምኑኻ ተኣማንነት ነው ክትፈጥር እንድሕር ደኣ ኮንካ እቲ ትብሎን እቲ ትገብሮን ሓደ ክኸውን ኣለዎ ዋላ እቲ ትብሎሲ ፅባሕ ንከተመሊሽ ንዓኻ እንድሕር ደኣ እውን ዝቐትለካ እንድሕር ኮይኑ ክትገብሮ ክትክእል ኣለካ ስለዚ እቲ ስትሬት ቶክ ዝበሃል እዚ እዩ ማለት እዩ ካልእ ክትገብሮ ዘለካ ምክንያቱ ምስ ካልኦት እንዲኻ ትገብር ሕጂ ብዛዕባ ካልኦት ተገዳስነት ክህልወካ ኣለዎ ክትግደስ ክትክእል ኣለካ ማለት እዚ ቀልዓለም ዘይብሉ ከዓ ማለት እዩ ክተኽብር ኣለካ ካልኦት ብዛዕባ ካልኦት ነው ፀገምን መከራን ነው ክርዳእካ ክኽእል ኣለዎ ሕጂ ብግብሪ ከዓ ማለት ስእልካ ንይስሙላ ዘይኮነሲ ብግብሪ ክተርኢ ክትክእል ኣለካ ምክንያቱ ሰብስ ክቡር እዩ ናይ ካልኦት ርእይቶ ክተኽብር ኣለካ ናይ ካልኦት ሓሳብ ክትኽብር ኣለካ ብዛዕባ ካልኦት ነው ክትግደስ ኣለካ ናይ ካልኦት ፀገም ክስምዓካ ኣለዎ እዚ ብግብሪ ክተርእዮ እንድሕር ክኢልካ እዚ ማለት ኣብ ባይታ ኢኻ ክትርእዮ ዘለካ ከዓኒ ስቕኢል ዘይኮነስ ብግብሪ ክትውዕሎ ኣለካ ማለት እዩ እታ ሳልሰይቲ እዚ እንታይ ንብሎ ግልፅነት ክተዘውትር ኣለካ ትራንስፓረንሲ ክህልወካ ኣሎ ኩሉ ትገብሮ ነው ሓቂ ክትዛረብ ኣለካ ማለት ትኽክል ዝኾነ ነገር ማለት በላዕናትካ ክትከውን ኣለካ تا تجبرا مخانكا كتراجف كتقول لك حبو نجر كم زي بالكا نو كترئي كتقول لك مالتي زي حجي transparency means قلت نو خفوت مالتي open book كتكون على كمالتي معناته قالوتي هذا نجر كتزارب كل خاسي أنا زارب ولا تعيشون كويس نو
كم يكونن تريل ناتو انتنت خالقيو انتنت زبحال مالتي نو خالقيو زي يكونن تي زبلو زلو خبلك كايولون مالتي نحب يعني قلت ندحر كونكا مصحفكا كفوت ندحر داخينو كل جزء كيد كاخت تزارب كلها حسب كاخت تورد كلها بالكلها تي خالق مساحات ذات زلو تبلو زلها نسو مخانو سلازفلت حجي أبغى منك تحضر خيل مالتي رابعتي إذا أنت إذا بحالتي جيجا مقبال إذا أنت عبايت أجمع بدم بتقاومه ولا خم إرتراويان تكون تقيلة جيجا مقبال تسأجمنا تاي بايد يسمع عنا دو حجي عكن تجاجي تبل نتي جيجا خشفن نعو ديفند تقبري خاتفتن مال ديفنسيف تكون مالتي أمهونكم زرعنا يا مالتي نو حجي ذي رايت رونج سنقوله مالتي سلادي عند حد عن تجاجي كتقرب لك كتقرب تكون كاجن جيجا قبل عمنا لك مالتي حجي عند حد عني apologies حتى نحكي نقرت عند حد عايز حتى نقرت حتى لك جن عاسي جيجانا مقبال يسجمنا يقرتها محتات يقبلنا يسجمنا ولا قرتها سمات حتى تخاخم عن ذي تقبل بحري علو مالتي إذا حجي نامتها خيط نا قيمي زخيط قيم تحز قيم يحز تحت معن قخوفيلك تذاتي خاف قمنا قلت مصعي تخدنها إذا بتقاوم عند حرقين أي حجي نفسيو كاب بيجو زي مهار نو أبقيم بقل نو تعالي خذ نبري مخنات كل بحر يهم حجي زدن بتقاوم زلو على حدا جزء على حدا زنبري تفعلالي بقعزة كفعلالي خلق عن صباح نقهم زي رحاب كوين تفعلالي أبقيم بقل عاتي حجي كوفيلو تذاتي قمنا قلت مصعي خلق مخنات مجمر يقرب بخوم مقبارك اتجاهها تتقبل لك نعوه كتفتشون لك تمليشك انتاي خويني انتاي تغير سيزي بقنع انك علي تقاقي خيول كخيل الله مالتي اندحر مهانو بدي لك علي غير تحتت الله حجي زي نقبر اندحر دعا خوينا تا نفلت خما يتقبرني سلازي ازي كنزوتر كنكئل لنا حجي اندحر دعاني تعمانت اندحر دعا كنا خعبت اندحر دعا خوينا ناب مالسي ناب نمر كتمولسن دحدا خونكا كنزي عينت جيجها ناي مقبالن كاب جيجها ممهارن نخالقوت كاني اندحر بديلكا قرتا تحتت يقرتا تقبل كتكئل عليك مالتي اتا خمسيتي ازي لاليتي نو كترئي لك ناي كالقوت أبركتو كتفلق أفلط أختب عليك ما بتحت جزء إذا حدث أجمع لنا السبات نو بزبركتو بتزبركتو أبركتو أفلطه مهار يغني لي مبان يلا in fact انتاي زخون أكندو زي حجي حمت مالتي information private زخونة information نو نايولك زخونة information أب حدا جزء بحدا خلها أبسمم خلها حبر تلاوت كيو private زخونة تعيشمو إخا expose تقبر مالتي زي حجي ندحرقهم أما في الله مسمت حاجة حجي يا أمانة هات قرابة كل يزوت ما قال يزوت خدان كان حجي فسات حط تجمر مالتي نو حجي بدحريو تملشكا أب حدا كتزارب أب حدا عنده مصيحة كتزارب كسامع عايز تخليها حجي كل جزء إزي حدا خاتي حساياي تأمانة نو امنة تأمانة زودل مالتي نو إيو سلازي زي تمولسن تحدى خوينا كم أخنا زوتر كنكئلا لنا مالتي اتي شادي شاي مالت بزحي كزي بحلفي حزبي إرتراسين دم تقاومه وين دم فتحي عامنو دو ولا 5 ساعات نحنا كان عامنو دو
حدا بوليتيكا حيلي ويكا نبولو بتنفو نعملو دو زبل حجي نسمنتاي انت كقبر يقيمو زبل حتلو حجي اب تاريخو سي ناي معوات ويكاني وصيت ناي مرعاي اب قبري ناي مرعاي تاريخ الله ودو تراك ريكورد الله ودو زبل حتلو مالتي نو حجي بعيني نحاول رأي مهنات نحدا خوينو تسامعوا نو اب حدا مص زفتح نحدا خوينو زبتن نحدا خوينو حجي وين تزاراري بحدا مصيسي كقصلي الكاي تحسبني ها مالتي مخناتو تراك ريكورد يبلو ناي مبتان تزي كونسو ناي مكاب يبلو تاكيب زبتن نحدا خوينو صباحنا قوم تتعكبه خبتني اخات بالمبري كقصلي اي تبلني ها مالتي نو سازي حجي نيشتا مخناتو ابايتا ازي متأممان دبن اشتايو زعبي مالتي سازي لو من اشتا نحس سامع خان عند حرا خبير كايا ابكاري كلا مالتي تمالي كم زي عجرم زي عجيرم حجي خا هم زي عقبر الله قبر يمي لحجي من تابع حدر لك ويت مسخا سامع بن اشتيك سامع تخليها مجمره حجي نتان اشتي سمع عند حد عقبرو الكايا صباح ابزع على يسمع تخليها مخناتو نتان اشتي عقبر سلازو عكا حجي ريزالت ترى لها سلازي امنت كحدر يخلي مالتي سازي نسيو خاني بنيشتي لمثال بزح زي بحالي نو بتستحاته نو كومن دينومينيتور زخونه بتحاته بروجرام نسامع يبحال نتي تحاته بروجرام حجي تسامع خان عدنا حزي تدغبره حجي بزعبيه ختبصحي تخليني خا اذا دم بس فتحي فوق كل ذيك على حدا نسيو تراك ريكورد يقولوا ناي معوات نو تاريخ يقولوا السو حجي كتهنص نحد اخون كا خو خجمر الله كان اشتي بحال كا ايلن كام اشتي كا خجمرو تقلي خا مالتي اذا عني ان فاكت بطعم عجداسي ازي مالسي خاب غزي ناب غزي سي ناتم حايشكا مخاد يلا كا تمكرو تماهيركا نتزحلفكا تمكرو مزينكا كاتي نو جيجا تماهيركا معرين ممهارن ما بقص علي تمهاراي مخان عب قال سن حلال لها بقص علي تمهاراي كتكون لك كاب جيجا هاتمهار كاب ناي كالت جيجا هاتمهار كتكون لك مالتي حجي هو من حد قبل كونكا ولا حدي فتنا فتين كان دحر وديكا صباح خطعريو مهانكا سلاز امن حجي ابها امنت الله امنت يحدر مالتي امنت سلاز يحدر كاني بنصحنا مسخا خزاته مسخا خسرحا يغيلي مالتي تحدون كوكو مالتي جن اذا دبت اماكن دنب فتحي ولا ارترام بحفش اندحر اخا كوكو لنا تمكرنا دون مزنينا كاب تمكرنا نمهر دينا تمهارت دينا زبل حطو حجي نرعيو نملسو مالتي نو حجي زخونه كتحسبوا تقول لهم ودب سلفي محبراو ججله زخونه تكال مالتي نو حجي كم تكال ناي حبريتا نو ناي مركب فيدباك ناي مركب مسر حلك هذا مهنات بايتات عيس اللي لخاسي كتجاجة تغليها نو حتى جاجة خان نختقرن جاجة خان تحبرك هايلك اي مالتي سازي حتى تجاجة لها زبلك ويكا تجاجة حمد لها زحبرك مسر حلك هذا طعم قداسي نحن تجاجة لها نحري لك نتي تجاجة لها زبلك هذا الله تقبل كان عقود تتجبره ويت كم مسرح تقبل كاسي تمسرح هذا زبل حتى الله مالتي ويس السخا كم حلافي نتي ولا زبوها وكازلس ابرؤس يكون كاخان عقو تعيش متقبر مالتي نو السخا كم طعمك اخا تقولو ويس كخونو كم زلو دي خا تقبرس ولا حبرتها ترخب كاس كم طعمك اخا نتحبرتها تقوملو زبل حتى مالتي حجين بحب عني قصالي معبالي ترى نحكونكا زحاشه ነገር ነው ተገብር ንሕዳኹንካ ሓበሬታ ኣለካይ ንሓበሬታ ዝምግበካ ካዓኒ መስርሕ ክልወካ ላ ውሽጥ ማለት እዩ ስለዚ ደንበታኦም ኣሎ ተጋጊኻ ክበሃል ከሎ ነቲ ተጋጊኻ ዝበሃል ወሲዱ ንዑ መስርሕ ይእርም ዶ ይመሃር ዶ ድሕር ኢልና ታንፈልጣያ ማለት እዩ እዚኣ ኸ ብጣዕሚ ኣገዳሲት እያ ብሓፈሽኡ ካብ ተመክሮና ዘይንምሃር ምክንያቱ እንድሕር ኢኹሞ ሕጂ እዚ ዘተ ይኹን እዚ
ውድባት በሓደ ምንጻዕ ሰልፍታት በሓደ ምንጻዕ ማዓት ነገር ይዝፍተን ማዓት ነገር ዝፈትኑ ግን ካብ ተመክሮ እንዳተማሃረ ክመሓይሽ ኣይትርእን ኢኻ ክዳጋገም ኢኻ ትርኢ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብኡ ኮለል እንድሕር ትበላ ኣለኻ ካብ ገይጋ ካይትመሃርን ኢኻ ስለዚ ከም እኩብ ሓይሊ ካብ ገይጋና ኣይንመሃርና ንሱ ሓደ ፀገም ኣለና ማለት እዩ ወን ካልእ ማለሲ ውድዕነት ነው ትገጥማ ዲኻ ነው ሪያሊቲ ነው ፌስ ትገብራ ዲኻ ሕጂ ደብ ተቃውሞሲ ፋሕ ዝበለ እዩ ደብ ፍትሒ ማለት እዩ ፋሕ ዝበለ እዩ ተበተነ እዩ ብሓደ ከዓ እንድሕር ተበቲኑ ከዓኒ ብሓደ ከይመፀ ብሓደ ከይፀዓተ ብሓደ ክሰርሕ ዕወት ኣይኽእልን እዩ ንብል ምሽ ሕጂ ትክውንነት ንሱ እዩ ሕጂ ነዚ ክውንነት እዚ ሕጂ ትገጥሞ ዶ ክትውሕጥ ኣለካ ንሓደ መራሒ ቀዳማይ ዕማሙ ንሱ እዩ ክውንነት ምግላፅ እዩ ነታ ክውንነት ምውሓጥ እዩ ምክንያቱ ካብ ክውንነት ኢኻ ትብገስ ካብኡ ከይተበገስካ ክትዕወት ኣይትኽእልን ኢኻ ነቲ ክውንነት ክገጥም ዝኽእል ነገር ክትገብር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ሕጂ ክውንነት ንገጥሞ ዲና ዝብል ሕቶ ኣሎ ማለት ኢና ስለዚ እንድሕር ርኢናዮ ብሓፈሽኡ ኣብዚ ሕጂ ማለት ዕሙቕ ዝበለ ተኣሽሙ የብልናን ማለት እዩ ክሪኦ ከለኹ ኣነ ብዙሕ ግዜ ሓደ ካብቲ ዘፀግም ኩነታት ንሱ እዩ ምክንያቱስ ካብ ኩንነት ተበጊሽና ንኩነት ዝበቅዕ ነገር ኣይንገብርና እምበር ሕጂ ዘሎ ናይ ኤርትራ ኩነታት ሲ ኤርትራ ከም ሃገር ክትፅለሎ ብዘይትኽእል ደረጃ ዝበፅሓትሉ ሲ ኣብ ነንሕድና ሕጂ ንማናጨብትሉ ግዜ ኣይነበረን ማለት እዩ ግን ብትኽክል ናይ ህፁፅ ኩነታት ኣብ ኤርትራ ከም ዘሎ ንርድኦ ዲና ማለት ሲ ነዚ ኩንነት እዚ ሲ ንውሕጦ ዲና እንድሕር ኢልና ኣይመስለንን ስለዚ እዚ ከዓ ክነማዕብል ከም ዘለና ሓደ ካብቲ ክንገብሮ ዝግባአና እዩ ምክንያቱ ጽባሕ ንጎ ሓደ ነገር እንድሕር ተፈጢሩ ንምሳሌ ውዕል ዓቲኻ ተሰማሚዕኻ ሓደ ነገር እንድሕር ተፈጢሩ ነቲ ክውንነት እንድሕር ዘይትውሕጥ እንድሕር ኮንካ ካብኡ ትሃድም እንድሕር ኮንካ ትምሳኻ ዝወዓል ዘሎ ምሳኻ ውዕል ኣይገብርን ምክንያቱ ጽባሕ ንጎ ሓንቲ ነገር ምስ ገጠመት ከም ትሃድም ስለ ዝፈልጥ ሕጂ ኣይወዓልን ምሳኻ ስለዚ ክውንነት ከዓኒ ክውንነት እዩ ከም ድላይካ ክትገብሮ ትኽእል ነገር ኣይኮነን ስለዚ እዚ ሕጂ ወሓስ ክኸውን ኣይኽእልን እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ኣገዳሲት እያ ማለት እዩ እንተዘየሎ ማለሲ ዓይንኻ እንዳርአየሲ ርእስኻ ብሑፃ እንድሕር ትደፍን እንድሕር ኮንካ well that's a problem ማለት እዩ ሕጂ ደንበ ፍትሒ እንድሕር ኢና ሕጂ ርእሱ ብሑፃ ከም ምድፋን እዩ كون نعرف رازم نوري أزلنا إذا حجي نقبر أزلنا دي خون وقبوا ما خنفتح عند حكونا هزبي إرتران دات أفعي هزبي دات أفعي نو لن دم بتعاون كن رؤوسهم حوس أخذ فيني مريض ومعلتي إذا خاني نكون confront زي مقبر reality confront كتقبر أخذ كلا لك كم تذكر كخاني تأمانة trust and credibility كعبي أي خليني هزبون كعمل كاي خلنا نحكي عن تأمانة أي خليني خانتي كله مالسي تثبيتات خاء الله اسف تقورة تقلن كتقورة زي تقلن كتقورة تقل زي تقلن تماس أبع مالتي هجي ديل نجر تفكر مالتي ده تكون نت مسمعي تديل نجر ديل سلزو هنا يصير هجي تي تماس أبع خلو أكل نتي تماس أبع خلو تقول زي سلزي تقل صراحة credibility يبل كان مالتي مخنات زبل كاس لذي تكبر مالتي سيزي عبزك تقع الله تكبر زي تقل نقل كتماس على عملك كتماس على خيخ تكبر على لك مالتي سيزي كل كزي مخناتو تثبيتات الصخا ولا انت زبل كايو اتز نعها فلو تكبر كذا ولا تختلك كذا ولا تثبيتات سلازخل كل كزي تثبيتات الصخا كتبره تقل على لك انت اخاك تكبر تقل انت اخاك تكبر زي تقل كل كزي كتبره لك سلازي بتخكل انت هيك تقبر تقلنا يتخلن ندحد زفلت كوينو حجت امنه انت امانه كحضر الكاغلي مالك بزح غزي او قول لنا خاص اقم كوين سمعنا مالتي كاله بتعم عقداسي اذي حلفنت موصاد حلفنت نوسدينا نفشلت نعوت حلفنت نوسدينا حجي عوض تقوينا أنا تيتبلا فشلت تقوينا ها إذا كتوات عوض ما تمكال أوت مالتي نو حجي نتتقبرو بحالها في النت كتحتت كتقل على لك حجي إزي مخياتو
نمتى قداس زي حجي حدا نجر حدا نخجبر نحر مساقات وعيل نحس سامعه اما እቲ ጉዳይ ንሕር ተዘይተተገብረ ጽባሕ ንጎ ሓላፍነት ይስከም ድሕዳ ኮይኑ ሓላፍነቱ ተሰኪሙ ካብ ገይጉ ክመሃር ይኽእል ክመሓይሽ ከዓ ክእል ማለት እዩ ሓላፍነት ዘይስከም ድሕር ኮይኑ ግን ንሱ ዘጥፍኦ ናባኻ ኢዱ ክወጣው ይኽእል ወይ ናብ ካልኦት ክወጣው ይኽእል ስለዚ እዚ ሕጂ ተኣማናይ ኣይኮነን ማለት እዩ እዚ ሕጂ ኣብ ደንበት ፍትሒ ትጎድል ኮይና ትስምዓን ማለት እዩ ሓደ ውዕል ይግበር ምሽ ሕጂ እንድሕሪኢኹም ክልተ ውድባን እንድሕር ተሰማሚዐን ድሓር يفعلها مش بعسى دحر تحلفنا مسكام يلن مالتي نو السو يخم تجيرو السو يخم تجيرو السو لأن حد يكاسس خاطر إمبري بتفكر لتكونات مزينو انتاي تجيرو انتاي جيجا تجيرو إلو مزينو تحلفنا وسيدو دحر سبات كأوخ مهارو نبعلو كأوخ مهار صباح نقول كمان كم زي دقم صباح نقول كمان مستي استفعله تملي شو كمان كسامة مع خيل حلفنا دحر وسيدو معناته نعطي جيجا ينيرو ስለዚህ አነ የተጋገ ሐላፍነት ከአወሲደ ለኹ እንድሕሪሉ እትኻልእ ምስኡ ዝዛተ ዘሎ ብንጽህና ከዓ ተመልሾ ዝዛተ ይኽእል እዩ ምስኡ ማለት ኢድካ ምውጥዋጥ እንድሕዳ ኮይና ግን ንእሽተይ ዋላ ዝፈላለየትካ ጽባሕ ንጎ ኣይትራኸብን ኢኻ ንሱ ከዓኒ ኣብዚ ደንበ ተቃውሞ ብሰፊሑ ዝረአ ኮይኑ ይስማዓኒ ብውልቂ ደረጃ ውልቂ ሓላፊ ብውድብ ዋላ ብሰልፊ ደረጃ ዋላ ብእኩብ ደረጃ እንድሕሪኢናዮ ሓላፍነት ዘይምውሳድ ባህሪ ኣሎ ኣብ ደንበ ፍትሒ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ تا ناي مجرشة خبلاز دلهو تعشبيه مبصعات تخبر كتقلال لك زواتخايا مبصعة تتقبر كتقلال لك دي تتقبر مبصعات كأخطأت يبلكان مالتيو تانا مجرشة مزيات تتحازت كعني كتأمن تهون كان امنت كأن خالوت كتحدر لك خلتي إذ خير مالتيو سب زي تأمن تهون كان سبونا يعملك كاني لازم امنت تهب امنت كعت وحب مالتي ازي حجي خمسي عينت كنزوتر كنكقلال لنا كم حبرتسب مالتي ازي كن ابدن بتاعومو بخيرو زلو خوين يسمعني سلازي كابزي كنمهار زلنا غير زوسد سلازي بصفحو نتاع خبل زدل زلو كمتي عبد حلفه جدي زبلكو حزب ارتراسي حتى مرحنا تايفتحن حتى مرحنا دي مفتوحوك عني إذا حج زلنا هيوت علنا هيو حتى مرحنا دي فتحنا له مخنيات انتهى يوم زبلو إنا خنملس فتنا مالتي حجي عبد حلف الجزي سلمتاي بقع مرحنا دي تفترة زبل حجي ويشتاوي ديمقراسيا محدرانا بزملكت نقفتا من محدارون بزملكت قريتش اتاتنا فاتاتعون بزملكت بصفيعو تزاراري بنانرنا نايلو ما عند زنبر خاني إذا إمنتن تعمانتن دايم هلاو هذا كابتي عقي تحجنا زلو نحبر رأي نخين هنس عقي تحجنا زلو حزب ارتراخا حتى مرحنا نخي فتح هذا كابتن عقي تم حجم زلو تسقمينا كن زارب تسنحنا معناتيو سلازي حصر بزبالي نايلو متمرتكم زي إزمسن مقصر على بعض هوسكتون زي حج حصر زبالتيا سلازي أبغى نقول سن كن كيد نخلينا يغني الله يكاني